هلا بولدي السرايا في خلاع المنايا، هلا بولدي السرايا في خلاع المنايا، سرايا هنين يطبون داعش ما يظلون، سرايا من يطبون داعش ما يظلون. خذوا داعش سبايا، هلا بولدي السرايا، هلا بولدي السرايا. أبدا ما يهمهم داعش العار، وياهم حسين وعلي الكرار، موسى مرة طبع حتى الأنبار، سحلوهم سحل صغار وكبار، راسه وقع بالراس دخلوا باسم عباس، راسه وقع بالراس دخلوا باسم عباس، دقوا ألف ثايه هلا بولد الساية، هلا بولد النشر والتوزيع الشبكي أسعد الشغندي. في خلاع المناي سرايا من يطبون داعش ما يظلون، سرايا من يطبون داعش ما يظلون. خذوا داعش سبايا، هلا بولدي السرايا، هلا بولدي السرايا. زودي المقتدي ورجال طبوا، خذوا الاسحاق والسامر صلوا، بيوت الدواعش هم هدموا، وبجرف النصر في جاب صبوا، طبوا على الدواعش زلم لا ما تناقش، وبكيفهم الرايه هلا بولدي السرايا، هلا بولدي السرايا في خلاع المنايا، هلا بولدي السرايا في خلاع المنايا، سرايا من يطبون داعش ما يظلون، سرايا من يطبون داعش ما يظلون. خذوا داعش سبايا، هلا بولدي السرايا، هلا بولدي السرايا. رجال رجال ونعم والله وكفوها، زلطوا بالجرف هم حرروها، والسمرة راحوا هم خذوها، رجالك سيدي لا ما نطوها، رجالك سيدي لا ما نطوها، راية بعلو ترفرف، راية بعلو ترفرف، الموصل إلى يحلف، زلم قد الحكاية، هلا بولد السرايا. زلم احنا يا داعش نحشق الموت، وش جابك علينا وقال لك تفوت، وش جابك علينا وقال لك تفوت، ولك احنا السرايا نردد الصوت، باسم مقتدى فتنة فن قابلتنا، نسبيكم سبايا هلا بولد السرايا. الهندسة الصوتية والتوزيع عباس الأسدي، كلمات الشاعر أبو جروح حمودي، بصوت المنشد حسين شاكر الأسدي، الإشراف العام محمد البخاطري. تم تسجيل هذا العمل في استوديو الحنين ميديا. النشر والتوزيع الشبكي أسعد الشغانبي.